لك كم قد أرانا أنه جزينا أخي لواب ساعتنا ترخينا لنا كبرات عزبتي كما يكنيهم نايلوم مدبنا بزعبا موجد قالوا تاوت أنكتات بكلا بحريو بزعبا السعبينات أنكتات بكلا بحري بأبار منيسترها بتبحري في المونتولدة غرب النايو نمولو مكتتال نابو خبلكم وتسيت نايت زي حلال سعردك سبات زخونة مهزوتات نعلم بكل وجناتها نبحنتن اشتقشت كيروا يركب يكون ده أمبر جونتي أو انتاو جونتاتو ألوتاو سعبيناتون قليل كم زي كوني زحبر بفلاي حجي كتك أستدلي زلو مسمع بالي تكنولوجيا عالم زمتس ألوتاو جونتات زي وحس أطاق ما ود السب قبل أكباب زوردو حسيانيو إذا وتسيت ناي استفلاليا أكلات زخونو ترى نجاراتن زي حلف النتاويان أطاق ما ود سبن قبل أكباب زوردو حسيا سف زي بليو قد نايزوم بتكنولوجيا شلالتنت أطاق ما ود سب زمتسو ترى نجارات سعبيناتهم بسفح زي كونه بعزيز سبيب عنكيل جنكا أبكلا أكبابي بحفشة بفلاي كأت أنكتات بكلا بحري كانت تقرينا أكبابي أو بكلا ناي مريت أيرن ماين تباهيلهم أبسلست الزكفافلو كوان تخونو ننح حلوم تسألالو تمخانو ميفلت نمخانو بكلا بحري انتاي مالتيو انتاي سعبيناتك كمتسي يخقل تنقطات بكلا بحرخة أيونوتيوم زوم حطوتات كملسو زقبوهم جزيه وانو ميمثل اتوم تنقطات ناي بكلا ناي بحرنا ولا مقالي حدا مستن استفلالي برودكت ناي نداد حيجز نقاسا قسا مراقب زقاتم حدقاتات مسمريت مقج أو كون قل ننعد عدن ناي مقج أو كون قل ازيد فترة صعبين دفسس حتى لا ناي زيتي فترة بكلا تي زعبين أسكافني كاب دراء قحاف كون يكون ببحر تنقاسا قسم رهب كم حدا بزحات سرحتنيات تحققت تنقاسا قسيت نشتي فابريكا غير كان حروسيت كيا أو أونسلز نبرت هزبيتي بحرينياتات نتنسوم مع التوز تقصقلو تقاملو زهلقو من نابو من مسرحو من زغيد في السالات مليون بحر قيق وحفو قربنا يدرق وحاف بهلالو كم سالساي درجة خلي نقلون أبقى ما جنب بحر تدقنا هوتيلات فابريكاتات منبر هزبون تلقينو اتناتو تقاملو رسح ماي سيوج بقدتها مستبحر دركب من حرقين إذن بعلو كم حدا بكلا وتصرق لي سلازي نارباش بزوم سلسته زيهم طرح كابت بزح متقاس كال صقمات وسعبينات بكلا بحري سعبينات بزح عصاتات هاي صقم يمزح عصاتات مجمرتا نقر زي نفتا زيتي كمود مثل رسعات مسعى سحوزكا إذا أنت كانوا بحري يهدم مس هدمي كا مش كانوا كا قوة بزح يصنحني ولا تحت أمنين تقولوا أو خلوا ولا بتغامرية تقولوا مالتي اسبرانساناتو كابوكا زي بلع له أبدي انت شو يصنع أبو أماني يصنع شعب النار بهاي نحنا نقول نوعو انت بلعوها يموت كيح بحر إيرترا مسكالق بحرتاتن وكيانوساتن كناصاصرن كلو عمتاوي أزي وحدمت أنزناب كم زركب يفلت أزد ما نتي بستفلالي منجدي ناب كيح بحر زاتو حدقنياتاتن بكلت زغونو غازاتن أبو ننويح اوان كي تجلحو ويد ما كي تقاطنو كم زصنحي قبروميو እዞም ካብ ዝተፈላለዩ ካብ ዓበይትና አሽቱን ትካላት መንበረ አባይትን ካልእን ዝወፁ ደረቕን ፈሰስትን ጓሓፋት መርዛማት ኬሚካላት ጎዳእቲ ሓፃዊንን ካልኦት ጎዳእቲ ጥረ ነገራትን
بقطتا أب جماجم بحري بمقحفن بمقتاون أب لعلي هيوتاويان فطورات بحر زمصو حاسيا أزي عبيون بز أجباب ناب بحر استتصنبرو كم ليد ميركوري كوبر كادميوم كالوت مرزامات حصاوينن برتاتن كم ميناماتا إيتاي مادهاتر لو كميان استبهرو بأتاتات حمامات يخطلو مهلاوم يفلت بمسرت استفلاليه مصنعتታት كم زحبرو ساعات سمن ጨዋት ካላትን ዓበይቲ መራኸብን ኣብ ላቦራቶሪታት ስቃመም ፀረ ተህዋስያን ኬሚካላትን ዝልሑኽ ኑክሌሳዊ ፀርግታትን ጥረ ነገራትን ብብዝሒ ናብ ባሕሪ ምስ ዝኣቱ ምንካይ ህይወታዊ ብዙሕነት ክኸትል ይኽእል ብዘይካ ዝውን ምምዝባዕ ሆርሞናት ናይቶም ፍጡራት ስለ ዘስዕብ ሃሳይነቱ ብቐሊል ዝርአ ኣይኮነን ካብዚ ሓሊፉ እውን ደቂ ሰባት ነዞም ግዳይ ብከላ ዝኾኑ ፍጡራት ምስ ዝምገብዎም ፀገም ወሊድን ስንክልናን ግዳይ ዝተማዛበሉ ኣካላት ዘለዎም ዕሸላት መንሽሮ بعبي إدما موت كسعب تخلو خمزلو مصنع تتات يرقاقصو بدرج علم تتقامنتهم استخننو كم بيديتن أرقام فوسفورسن زأمسلو تسربارعن كالوط كيميكالاتن مرزامات بمخانوم مريت بممكان اطوطاونت مرتحرشا يقدلو نمدر بدانت لما كم زقلاتو في حبريو بتوسخي ازيوم تحصصيبوم نا بحر مسعتو اب بحر زركبو هيوتاويان فطرات قداي موت كون يخلو وتصيت زي حلفنتاو اطاقما ود سبن كم بلاستيك زامسلو طره نغرات مقحفن صلوؤو اب بكلا بحري قليل كم زي كوني زحبر زتدربيو اغماد سكيعت مغفف عسا ناي ماي بلاستيكن كالوتن ابتي چوام ماي سلازمشمشو زورلو بكلا قليل كم زي كوني زغلص بزي كازي زبسعو عساتات غوبيه بحرن فيستال زمسل تريت زلوم جيلي فيشن زامسلو عساتات سلازمغبو نتي اب ماي صنبلل زبل قرصراص بلاستيك مغبو مسيلوم يوحطومو كسعوم كحقو سلازي كل قداي موت يغبروميو بتوسخي اب جماجم بحرن دسيتاتن زغحف بلاستيكن فيستالاتن توريزماو صحابنت نايت كبابي بمصياق سفت زيبل اكبابياون قطباون كساره خمزمص يقلص تي مخنيات بزح اكو تخونه غلا خبطوم مخنياتات كما جنب بحرنا بصدات كنحزوم زلنا كان حدا بغندو نتوم صباحر تاساسر هيوت زلوم ابغما جنب بحر زنورو حزاب نتعنوم ندحنتهم محلاو بقندو اب تحت بحر زركو اساتات ناي بحري اساتاتن كالوتن بقان كاو زباله صغن ارترا لعل حدا الشحك لي ما يترجم اجن بحر سلاتونن اذا جما جن بحر زقاني مستزلنا وهب صقا 12 وارح صحاي زملو بصريات حسكا تخناخينكا نتوريست سحبت كم تفطرنا مقبارو ازيوم كابتن قندي بصريات كنحزوم زلنا هنا نبلنا من مسرح دلدلات بحري منادق مناطن صقانن ودبات مكياد عدنا ابوشت بحري بكم فابريكا سمينتون كالوت تحت قرصتاتن زفطر دورنا نتوم اب كبابي يزركبو عنبباتات بحري لقيتو خمس قطرم يفلت بتوسخي اب مريت استطقمنالهم كم اوليو بروشاتو زامسلو زارغو زيتات نا بحر مقحف لمترييو سعبيناتنا يستريو زدما نقم اب جماجم بحر زركبو تخل شورا درع زلوم زي عصمات انسساتات عساتاتن اعواف بحرن بكلا حدغا موت يسعلولميو جماجم بحري تي نصريت نمحلاو ويكا نصري نمنتاي زبل امر كان لعل كلنا كابتن اي مدري زولو زياده اب جماجم بحري زسعبو بكلا صعبيناتو نفسنا هوتاوان زسعبو نزي شجرات بمغنزاب
ናይ ቱሪስት መስሕብ ኣብ ርእስ ምዃኑ ስለዚ ገማግም ባሕሪ ልንዕሊ ዝኾነ ብፅሬት ንኽሕሎ ኣገዳስነት ኣለዎ ማለት እዩ ስለዚ እቲ ከተማ ይኹን ሕብረተሰብ ኣብ ዘለውን ኣገዳስነቱ ናይቲ ገማግም ባሕሪ ፅሬት ንምሕላው ኣፍልጡ ዓብዩ በቲ ዘካይዶ ቀጻልነት ዘሎ ናይ ፅሬት እውን ነዚ ኣካል ናይቲ ፅቡቕ ነገር ናይቲ ባሕሪ ንኽርኢ ንኽዕዘብ ከባቢያውን ንምሕላው ተባሂሉ ናይ ኩሉ ሓላፍነት ኣብ ኮይኑ እቲ ገማግም ባሕሪ ንምፅሬቱ ኣገዳስነት ዘሎ ኮይኑ ይስምዓኒ ፅሬት ንሰርሕ ከለና ንነፍስና ፅቡቕ ኢልና ንሰርሕ ማለት እዩ ካልእ እቲኦም መጋይሽ ይመፁና ከሎ ይርእዩ ከሎ ብዓዲ ብፅሬት ብጣዕሚ ፅቡቕ ምባል ይርእዩሎ ማለት እዩ ብተወሳኺ ካልእ እንታይ ይመስለከኒ ዓዲና ብጣዕሚ ምርኣይ ፅቡቕ ይሃይብ እቲ ስራሕና ከማን ንሕና ብዙሕ ፀገማታት ናይ ማይን ናይ ሰብ ቁሩብ ድኻም ኣለና እምበር ካብዚ ላዕሊ ክንሰርሕ እንደሊ ማለት እዩ ንፅሬት ዝኸውን ከሎ ምስ ባሕሪ ዝዳወባን ባሕሪ ዝውንናን ሃገራት ኣብ ባሕሪ ዝኽሰቱ ዝተፈላለዩ ብከላታት ንምግታእን ንምክልኻልን ማርፖል ዝተባህለ ስምምዕ ከም ዘለዎን ይፍለጥ እዘን ኣብ ገማግም ቀይሕ ባሕሪ ዝርከባ ትካላት ሃገርናኸ ነዚ ተረዲአን ንምንካይን ንምክልኻልን ብከላ ባሕሪ ወይ ከም መቆፃፀሪ ዝጥቀማሉ ሜላ እንታይ ይመስል እቶም ንዝኾኑ እዞም ኣቐዲመ ዝጠቐስኮም ዓይነት ብከላታት ከይጋጥሙና ኣቐዲምና ንገብሮ መከላታት መርከብ መጀመርያ ምስ ኣትወት ኣብ ወደብ ምስ ተፀግዐት ንሕና ነፃ ካብ ክፍሊት እዚ እንታይ ማለት እዩ ክፍሊት ተዳጊርናሉ ምእንቲ ከይከፍሉ ክብሉ ነቲ ርስሓት ደረቕ ርስሓት ሒዞሞ ተመሊሶም ኣብ ባሕርና ምእንቲ ከይድርብይዎ ነፃ ካብ ክፍሊት ቢዶነታት ኣብ ጎኒ ነዳልወሎም ስለዚ ሒዞሞ ዝመፁ ርስሓትን ኣብዚ መርከቦም ወራጊፋ ክሳዕ ትውድእ ወይ ፅዒና ክሳብ ትውድእ ዝሎ ሓጓፍ ግዜ እውን ተተጠቕሙሉ ኣብኡ ምንቲ ከቐምጥሉ ኣብቲ ቢዶኒ ኣብ ጎኒ ናይታ መርከብ ንገብር እሞ ነዚ ኣብኡ ዝተረገፈ ርስሓት መርከብ ምስ ከደት ጠሪፍና ንሕና ኣብቲ ናይ ደረቕ ቦታ ናይ ከተማ ንጉሕፎ እዚ ሓደ ካብቲ ናይ ደረቕ ጎሓፍ መከላኸሊ እዩ ብካልኣይ ደረጃ ንሕና እዚ ናይ ብሰንኪ ግጭት ናይ መራኽብ ኣብ ከባቢና ወይ ብሰንኪ ምግጫው ናይ መራኽብ ምስ መሬት ዝስዕብ ሳዕቤን ሓተላ ናይ ዘይቲ ትድኸፍአ ደረጃ ንእንስሳታት ባሕሪ ዘጥፍእን ዝቐትልን ኣብ ገማግም ባሕሪ ኮይኑ ነቲ ድለን ፅበዮ ናይ ቱሪዝም ስሕበት በፃሕቲ ከም ዘይመፁ ዝገብርን ስለ ዝኾነ ነዚ እንታይ ኢና ንገብረሉ ንሕና ኦይል ስፒሌጅ ፕሮቴክሽን ዝበሃል መከላኸሊ ቡም ኣሎ እዚ መከላኸሊ እዚ ጌርና ነቲ ዝፈሰሰ ወይ ተኣከበ ኣብ ባሕሪ ሓደ መካባብያ ጌርና ብስኪመር ጌርና ንዑ ኣፃሪና ነቲ ሓተላ ከም ዝወፅእ ኢና ንገብሮ ስለዚ ነዚ መከላኸሊ ዝኸውን ዘዕጥቂዎ ደውን ኦልሬዲ ምሳና ኣሎ እዚ ንክንገብር ከዓ ምስተን ኣብ ከባቢና ዘለዋ ንከምኡ ዝተቓልዓ ትካላት ጆይንትሊ ብሓባር ኮይና ንምክልኻሉ ከም መደብ ወፂኡ ተታሒዙሉ ንሰርሓሉ ኣለና ልምዳውያን ገፈፍቲ ዓሳ ዘዕርፉልን ንሕድራ መብሰሊ ዝጥቀሙሉን ንደሴታት ብብዝሒ ጎሓፋት ስቃጥላታት ዚንጎታት ፕላስቲክን ከም ዘለዎን ይፍለጥ እዞም ጎሓፋት እዚኦም ጽባቐ ደሴታት ደዊኖም ጥራይ ከይኣኽሎም ንኣብ ውሽጢ ባሕሪ ዝርከቡ ፍጥራት እውን ብኣሉታዊ ዝጸልዎም ስለዚ እምበኣር ልምዳውያን ገፈፍቲ ዓሳ ጎሓፎም ኣብ ክንዲ ኣብ ደሴታት ምጉሓፍ ኣብ ጃልብኦም ንእሽቶ ሳጹን ናይ ጎሓፍ ብምጥቃም ከዘውትሩ ይግባእ ልክዕ ኣብ ዝሓለፈ ብፍላይ ብዘን ዝሓለፋ 4-5 ዓመታት ነዊሕ ገይሩቲ ካብ 2010 ኣብ 10 ዓመት ፈንቅል ላትሒዙ ትጎስጓስ ጀሚሩ እዩ ግን ብዓብዪ ምስ ሚኒስትር ሃብቲ ባሕሪ ዘለዉ ክኢላታትን ሚኒስትር ዘማእኽሎ እውን ነዚ ናይ ብከላ ባሕሪ ንምክልኻሉ ከቢድ ሓላፍነት እዩ ወሲዱ ምሕዳር ከተማ ሰርሓሉ እዚ ግን ናይ ምሕዳር ከተማ ጥራሕ እውን ኣኻል ይኮነን እቲ ብዓብዪ እቲ ጎስጓስ እዩ
ጎስጓስ ቀጻልነት እንደحራለው ሆይኑ እዚ ዘሎ ናይ ገማግም ባሕሪ እዚ ጽፉፍ ምናልባት ምስ ናይ ካልኦት ሃገራት አወዳድርካ እዚ ኣብ መስኮት ናይ ቴሌቪዥን ንሪኦ ጸገማት ናይ ብከላ ባሕሪ ንሪኦ ንሕና እውን ኣብ ደረጃ ወላ እንተ ዝበጽሕና ግን እዚ ምግባርና ዘስዕቦ ከኣኒ ናኡ ክበጽሑ ስለ ዝኽእል ስለዚ ኣብቲ ሕብረተሰብና ዘሎ ጥራሕ ነዚ ነባሪ ጥራሕ ዘይኮነ እቲ ብጋሻ ዝመጽእ በጽሓ ይኹን እውን መዋዓይታት መዋዓዊ ብምግባር ኣብ ብከላ ባሕሪ ከምጾ ዝኽእል እዚ ተቐጻሊ ጎስጓስ እናገበርካ እቲ ሓደ ከም መፈወስ ኢልና ንሓስቡ ነገራት እዩ ስለዚ ኣካላት መንግስቲ ይኹኑ ማሕበራትን ካልኦት ዝምልከቶም ኣካላት ከዓ ኣብዚ እጃሞም እንድሕራብ ኮረርቶም ነዚ ከም ዓብ ተሪኡና ኣይኮነን ግን ነዚ ብንእሽተይ ጀሚሩ እንዳዓበየ ከይዲ ዘስጋኣና ዘሎ ናይ ገማግም ባሕርና ቀጻልነት ጎስጓስ እንተተገይሩሉ ናብ ዝተሓተ ደረጃ ከነውርዶ ንኽእል ማለት ናይ ብከላ ባሕሪ ትሑት ውፅኢታት ብምግባር ዝተኣከቡ ፕላስቲክ ሓፃዊን ጓሓፋት ወረቓቕትን ናይ ዓይኒ ምድሪ ፈሰስትን ዳግማይ ናብ ጥቕሚ ንምውዓል ዘኽእሉ ምዕቡላት መሳርሒታት ምትእትታው የድሊ ነቶም ዳግማይ ክምስርሑ ዘይክእሉ ድማ ብግቡእ ተጠቒምና ኣብ ፍሉይ ንዕኦም ዝተሓስበታ ምጉሓፍ የድሊ ኣብ እነካይደሉ ዕደናዊ ንጥፈታት ጽጹይ ቅድመ መጽናዕትታት ምክያድ ነካብ ኣህጉር ዝኣትዉ ጸረ ባልዓትን ኬሚካላትን ደቂቕ ምርምራት ምክያድ ነቕሓት ሕብረተሰብ ንምዕባይ ዝሕግዙ ኣስተምህሮታት መሃብ ዝያዳ ክድፍኣሎም ዘለዎም ጉዳያት እዮም ነቕሓት ሕብረተሰብ ኣብ ምክልኻል ብከላ ባሕሪ ከመይ ክኸውን ኣለዎ ልዕሊ 1,000 ኪሎ ሜትር ገማግም ባሕሪ ትውን ሃገር ስለ ዘላትና ከምቲ ኣብ ምእታው ዝገለጽክዎ እዚ እውን ንባዕሉ ምስቲ ዘለና ውሁብ ጸጋ ናይ 12 ኣዋርሒ ፀሓይ ሙቐት ብዙሓት ቱሪስት ክንስሕበሉ ስለ ንኽእል እዚ ገማግም ባሕርና ካብ ዝኾነ ይኹን በከላ ናፃ እንድሕር ጌርናዮ ሓደ ደዓበየ ምንጪ ኣታዊ ናይቲ ሃገር ኮይኑ ከገልግል ይኽእል እዩ ስለዚ ነቲ ናይ ቱሪዝም ኢንዱስትሪ ክሕይልን ዓብይ እቶት ክረኽበሉ ዝኽእልን ምንጪ ስለ ዝኾነ እዚ ኩሉ ገማግም ናይ ባሕሪ ኤርትራ ምስ ዘለና ውሁብ እዚ ዋይት ቢች ጻዕዳ ቢች ገማግም ባሕሪ እዚ ቀንዲ ናይ ስሕበት ናይ ቱሪዝም ስሕበት ፈጢርካ ኣብ ረብሓኻ ከም ዝውዕል ምግባር እዩ እዚ ጥራሕ ኣይኮነን ብቐንዱ ከዓ እቲ ዝርከብ እንስሳታት ናይ ባሕሪ ኣብ ትሕቲ ዝገማግም ባሕሪ ዘሎ ንባዕሉ እውን እዚ እቲ ፊሽንግ ኢንዱስትሪ ክምዕብል እንድሕር ኮይኑ ካብ ብከላ ናፃ ዝኾኑ ብዙሓት ዓሳታት ኣብኡ ክፈርዩሉን ክነብሩሉን ዝኽእሉ ኮራል ስለ ዘለና ኣብዚ ንኽብረት ንሂወት ናቶም ንዓኦም ናይ ምክልኻል እቲ ወሳኒ ተራ ዘለዎ እዩ ሳልሳይ ደረጃ እውን ምስ ገማግም ባሕሪ ዝነብር ሂወት ዘለዎ ኣህዛብ ወይ ህዝቢ ኣብቲ ባሕሪ ስለ ዝነብር እቲ ሂወቱ ካብ ብከላ ናፃ ባሕሪ ክውን እንከሎ ንጥዕኑ እውን ነቲ ንሱ ዝወፍሮ ወፍሪ ጥዕና ናይ እንስሳታቶም ክሕሉ ስለ ዝኽእል እዚኦም ዘይነዓቑ ረብሓታት ኣለዎ የተብሎ ነቲ ብከላ ናፃ ምግባር እዚ ጀሪካናታት ጥራሜዝ ገለ ዝበሃል ከሙታት እዩ ንዑ እንትረኸብና ከዓ ንሕና ኣውፃ ኣቢና ገድጋድ ጌርና ኣፍታ ገድጋድ ኣቱ ኣቢና ሕርር ነብሎ እንደገና ከዓ ሸፈን ኣብ መወዳእታ እምበኣር ካብቲ ብቱሪስት ንበጻሕቲ ሃገር ተሃራፊ ብውቁባት ዕምባባታት ባሕሪ ዘጌጸ ብሂወታዊ ብዙሕነት ድማ ኣዝዩ ሃብታም ዝኾነ ገማግምን ደሴታትን ቀይሕ ባሕሪ ካብ ብከላ ነጻ ብምግባር ምንጭ ዘይተዓደነ ኢኮሎጂካውን ቁጠባውን ረብሓታት ንምዕባይ ሓላፍነት ነፍሲ ወከፍ ሕብረተሰብን መንግስታውያን ትካላትን እዩ